تربت ءِ دمگ ءِ جاہمنند محمد موسی ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ منی کسان سالیں چک نور خان ءُ کلاتک ءِ جاہمنند وہاب علی گوستگیں یکشمبے ءَ بزاں 5 اکتوبر ءَ گوادر ءَ کنٹانی ءَ روزگار ءِ واستہ روگ ءَ بوتگ اَنت، آہاں بیگواہ کنگ بوتگ، آہانی بابت ءَ مارا ہچ وڑیں معلومات نیست اِنت۔ کلات ءِ دمگ رئیس ءُ شادیزئی ءَ مسیت ءِ توکا تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ، بیران بوتگیں مرد مسیت ءِ بانگو بوتگ، آ ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ ضلع اوکرزئی ءِ دمگ جمال مائی ءَ آپریشن کنان ءَ 30 بھارتی سرپرست فتنۃ الخوارج ءَ جہنم وصل کتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ 30 بھارتی سرپرست یافتہ خوارج جہنم وصل کنگ بوتگ۔ اے سوبمندیں آپریشن ناشرکارانی ناپاک ارش ءِ بدل کنگ بوتگ۔ اورکزئی ءَ ویل ءَ ہوار ناشرکارانی ہلاف پسئی کاروائی برجاہ اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ لیفٹیننٹ کرنل جنید طارق ءُ میجر طیب ءُ ایدگہ شہیدانی قربانی مدام یات کنگ بنت، سلاہ بندیں فوج ہندوستان ءِ سروکی خوارج ءِ نیٹ ورک ءَ پروشیت ءُ راج ءِ سرا برز کنت۔ ناشرکاری ءِ ہلاف یکشلا سوبمندی مئے عزم اِنت۔ دومی نیمگ ءَ مزن وزیر شہباز شریف ءَ ہم اوکرزئی ءَ ناشرکارانی ہلاف سیکیورٹی فورسز ءِ کارندہانی دلبڈی کتگ۔ خیبر پختونخوا ءِ شہر بنو ءَ ناشرکاراں چہ ممکنہ انسداد دہشت گردی ءِ مقابلہ ءَ دو انتہائی مطلوب ناشرکار ہلاک بوتگ۔ سی ٹی ڈی ءِ ردا ہلاک ناشرکار چار پولیس اہلکارانی کوش ءَ ہوار بوتگ اَنت۔ ناشرکار خالد ءَ سال 2023 ءَ سی ٹی ڈی ءُ پولیس اہلکارانی سرا بازیں ارش کتگ۔ راولپنڈی، D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری مروچی ہاسیں پریس کانفرنسے کنت۔ I S P R ءِ ردا director general D G lieutenant general Ahmad شریف چوہدری مروچی 2 بج 30 منٹ ءَ کور ہیڈ کوارٹر پشاور ءَ کانفرنس کنت۔ اے موہ ءَ ملکی سیکیورٹی جاور ہال ءُ ناشرکاری ءَ چہ ٹہینگ ءِ واستہ حالیہ اقدامات ءِ بابت ءَ گپ کنگ بیت۔ جامعہ کراچی ءَ بس ءِ ٹکر ءَ چہ یک نودربرے بیران، پولیس ءِ ردا نودربر جامعہ کراچی ءِ بس ءَ سوار بوتگ۔ بس ءَ ایر کپگ ءَ پد آ ویل ءِ آماچ بوتگ، نودربر ءَ زوت ہسپتال ءَ سر کنگ بوتگ، بلے اے نیام ءَ آ مرگ ءِ آماچ بوتگ۔